الاهي بخش بڪڪ ٻيو صدر الدين ٿهيم جيڪو پرنٽنگ پريس جو مالڪ آهي ان کي پيش ڪيو ويو ۽ ٻه ٻيا هئا جن کي سڃاڻون نٿا پر نالي جو هڪڙو مگسي هيو ٻيو ٻي ذات جو هيو انهن کي به ان نامعلوم ۾ هنيو ويو آهي اسان خاص طور صدر الدين جي لاء ڳالهايوسين ٻنهي سڀني جي لاء صدر الدين جي حالت اهڙي هئي جو ڪورٽ ۾ هو بيهي نه پيو سگهي ۽ هن کي معنيٰ اسپائنل ڪارڊ جو پرابلم آ ڪورٽ کي ان جا ميڊيڪل به ڏناسين ۽ ٻيو الاهي بخش جي لاء ٻڌايوسين ته هو ڪيترن ڏينهن کان پهريان کان مسنگ هيو ۽ هن کي جيڪو ظاهر ڪيو ويو آ اهو به معنيٰ هنن تمام دير سان ظاهر ڪيو آ جنهن جي لاء اسان پٽيشن جي تياري ڪري رهيا هئاسين ۽ پٽيشن فائل ڪرڻ واري ڏينهن تي هنن ان کي شو ڪيو گرفتاري شو ڪئي آ. پوء اڄ انهن ٻنهي کي سڀني کي جيل ڪسٽڊي ڪيو ويو آهي هاڻي پهريان انهن کي اسپتال وٺي ويندا سو اسان اميد پر اميد آهيون عدالتن مان ته انشاء الله جلد اهي سڀ بيگناهه آزاد ٿيندا هاڻي سڀاڻي وري پيش ڪندا سائين جلال شاهه وارا ايندا پاڻ ئي پنهنجي ضمانتون ڪرائڻ لاء سائين جلال شاهه ڊاڪٽر قادر مگسي خبر پئي آهي سڄي قيادت سڀاڻي ايندي سڀاڻي وري اسان پنهنجي سنڌ ليگل ايڊ ڪميٽي سڀني جي لاء جيڪي به آهن سڀني جي لاء سيم سروسز ڏئي رهي آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.